السلام علیکم دوستو، اے جیڑھی پہاڑی ݙیہدے پیو، اے علم وغیرہ، اے جھنڈے لڳے کھڑن۔ تاں اتھاں ہک غار ہے، بقول اتھاؤں دے لوکیں دا آکھݨ کہ حضرت سخی سرور ایں جاہ دے اتے ٻیٹھے ہن تھئے تے پہاڑ گھردا پیا، اوں ہتھ ݙتے تے اوندے ہتھ دی وجہ کنے پہاڑ رک ڳئے، گھریا نہیں۔ اے تساں ݙیہدے پئے سو۔ تے میں کوشش کرنا تہاکوں اندر ہی گھن ڄلداں اور ݙکھینداں کہ ایندے اچ کیا حقیقت ہے، کیا او ہے۔ تے لوگ اتھاں ونڄ کنے زیارت وی کریندن اور ویندے وی ہن اتھوں، اتھوں دی حقیقت وی ڄاݨدے سن۔ پہاڑ دے اندر غار ہے، اندر خلیفہ ٻیٹھے تھیا۔ لوگ زیارت کرݨ پئے، تہاکوں جو ݙکھینداں میں۔ سواری دے بس ہݨ۔ اللہ سخی رنگ لاوے، سید بادشاہ تہاݙی حاضری قبول کرے۔ ہتھ مبارک ہے۔ ہاں، ڈھاندا پیا ہئی، سرکار نے ہتھ ݙتے، رک ڳئے۔ اتھاں ہی کھڑ ڳئے پہاڑ۔ ݙیکھو لوگ زیارت کرݨ پئے اتھوں۔ سخی رنگ لاوے با، سید بادشاہ حاضری قبول کرے۔ یار، خالی نہیں ونڄݨا سائیں دی بیٹھک وچ بابا۔ جو اپݨی ہمت ہووے، اپݨا حصہ لا کے ونڄے با۔ اے ہتھ مبارک ہے، اتھاں لوگ زیارت کرݨ پئے نی ہتھ دی۔ اے ہتھ چھاپ نہیں، نہیں۔ آ انگوٹھے دا نقشہ ہے۔ ہاں، نہیں، ہاں، اتھاں اے، ہاں۔ اتھاں موبائل میں ویکھو صحیح۔ صرف اتھاں لا تے، ہاں۔ ہاں، ہاں۔ اے زیارت ہے سئیں، اتھاں لوگ زیارت کرݨ پئے۔ اے تہاکوں ݙکھا ڄمی۔ کافی تعداد دے لوگ اتھاں آندے پئے۔ ویڈیو بݨا کے ݙیسے۔ ݙاڈھا ݙے حال ٹھیک ہے، خیریت ہے؟ خیر ہے، فٹ۔ ایندی کیا حقیقت ہے کوئی تو؟ حقیقت ساکوں اتھاں پتہ کائنی، اللہ کوں حقیقت دا پتہ یار۔ اساں ایویں سݨدے سݨدے ہیں وݙیاں کنے۔ اساں کوڑ والے ہی تے کائنا۔ صحیح ہے۔ ساکوں علم کائنی۔ کیا ہے واقعی حقیقت ایویں ہے؟ پہاڑ ڈھاندا پیا۔ مالک ڄاݨدا ہے، باقی سب کم ہے پیسے کماوݨ دا۔ صحیح ڳالھ ہے، صحیح۔ پیسہ پھینک، دیکھ تماشا۔ چل میرا بابا، ویڈیو ٹک ٹاک تے لا۔